السلام علیکم ناظرین، کیا حال ہن؟ سی خیریت ہے، ٹھیک ہو؟ میں بالکل خیریت ہاں۔ تے اڄ اساں ہک سڄݨ دے مالٹیں دے باغ وچ آئے ہیں۔ اتھوں دا تہاکوں اڄ ماحول ݙکھیندے پئے ہیں اور اتھوں دی پٹائی کیویں تھیندی پئی، اتھوں دے مالٹے پٹیندے کیویں پئن، کیویں پیک تھیندے پئن۔ ٻہوں تہاکوں چس ہوسی۔ میݙے کٹھے ہک میݙا پیارا بھرا جناب افضل شاہین صاحب اور اس دے والد محترم جناب بلا خان ساݙے کولوں میݙے نال ہن۔ او اڄ پورے مکمل باغ دا وزٹ کرویسوں اور تہاکوں چس چویسوں جو اوں سڄݨ نے ایں باغ تے کتنی محنت ماری ہے۔ اللہ اونکوں دریہہ ݙیوے، اللہ اونکوں زیادہ ایں کولوں ݙیوے۔ خوبصورت ماحول اور خوبصورت باغ دے وچ چس چاوݨ واسطے ڄلدے پئے ہیں اڳلے ماحول وچ۔